Hello. TikTok. Yeah. You know it? Yeah. God bless you. سلام دحنا عندكم كم يتصنحوا قدوشية تمليسة متصنعوا نايلو معنتي حيزلكم زموصاخو فيديوهات دعوكم سبزراني نادسو سوالو فيديوهات نيو حدش بيسم تعليقهم للشانل كلهم سبسكرايب نقار اي ترسعوا كورة تعزوتي اسكان غد نفتون فيديوهات زلو كوزلكم اسكي حوات كم جماريت فيديو ناكتون بزاو زلا قاشا تقبلوا يبلنا له حزقا حانتا حفتنا نيجيراوي تمرع مزيانها بتلي السومزي بتعمي بوزيحني خمستات اسكي نرايا Eritrean culture. زومي زي خو اليوم همزه تاتسيو اليوم صبوا من يوسف ماش هكا شي ترغاري انا لحظه غير فين شو الغا ولا غاته مرعى ما افكاري تاليات كاته مرعيا يوسروا له قصبا صوتي منحت زي حزين نزي اكسا سو وداداي نيرو زخون بقى نزي اكسا كتنادديلا نجراو تمرع مسيا امسي نيت قداي تمسات اشي ناطرسكي ساعه سعيد كما يمو يتزحلا حبا نداد شهر والله زيادة دابله علمين دابله مقصبين دابله علمين دابله زي اكو زي انفلتين اي بينهم يا اوزغاسكي حنت حفتنا ون تشاينا تمرع على نرويو لو ما انتي ناي حرقان فيديوهات يوزحلو يوم بچا بتاغسريوم شيلهم يدرفنا لدي شي تعرفوا كوالي خلي عين فوق إلها لكن درف تدرف الله سلطة ولا الزحفتنا بلوينا مساقي صبو زي ألفنا نيرنا ويقول زي كوز بيبل اي تردي سويلو يبقى همزه همزلولو سويلو لينزن بيزي له همزه همزلولا بچا زي ጉዳይ ይኸውድሎ እስኪ حساكم كومنت ላገለጽኩም ናውጽርስካ ኣብዝኻ ሰበይትኻ ንገሊብኻ ኣብ ውርሻ أنا حاوب بيكوي كتوكا نزوم أربعتين أي حوات كنقرار بايدلي نفتاور الشافين موصل بي بينو فور السلز دلي احنا خمس سنين انا حتى تدلنا بفلاي انا نقدفو حتيت لكو دعان افصاصم كبرلنا قربا وانا حكيك اهو قصدي هو حجسي اذا كله ناي ورشا قال جبلك قال اب حنت تقلل كتبل هناك حوي بسنكي بقى نات وانا مخنيس انا كسب حاوب زبلك قال له نعا افانوا مثل كاخبك زبولو ساعات الله حدا تردي خاني احواتو خسيريو اديو خسيريو تاريخه تماليس خانه ورشا مسغاطمها اوريدي اول ግን እግዚአብሔር በቃ مش ክብር ምስጋና ወላዲት አምላክ መድኃኔ ዓለም ንመን አለወስ ዝግሎ ናይ በሐቂ እግዚአብሔር አይተገደፈናን አብ ሞንጎ ኩሎም ናይ መንግስታዊ ትካላት ብቁንዕ ዝሰርሑ ዘለው ሓለፍትና ማለት እዩ በሐቂ ይድብለካ በዝጋጣምዚ ከመስጉኖ ምደሊ እሱ በኃይሊ ፓወር ገዘብ ገይሩ ንሕና አበት ቁንዕ መንግስት ዳአምነሉ ها እግዚአብሔር መስገን አጽቦ ደረጃ ለና ማለት እዩ ሕጂ እዚ ሁሉ ብሰንክ መን ንዓኡ አፋንዋ ክሳይ ካኽበካ ኢሎ ክልተ ሰለስተ ግዜ ረአዮ ዘይበሃል ነገር እዩ
أمارنا يشلم بتعمي زجر محوت فقرهم يسمروا لهم كلهم يدليانا ما نفقري الخاب بزح نجار قدي فقط تختار الخاب بزح زي حمانا قري ملقات مكان عايزو محوت نازيوم قد صبغ ممهري كون صغيري بس كحسام تاليكم من حسوهم كومنت ناقلتهم نغصر سكا أمارنا يشلم يدنا اللون ها تناقر هلو تزتا هلو دينا سلام دي دنانو دنانو أي تفهم يدنا اللون ها أي سما سما ويسمم تناقر الو أرونا ملبن عيني يارون አይደሉም መንገድ ላይ ነው ልረዳው ይሰጠኝ መሰለኝ የት ነው ያላችሁት ልምጣ ደመራ ባርና ሬስቶራንት ብለሽ ከኔ መጣው ግን ኤርትራው ነው ኤርትራ እናንተ ደግሞ ሀገራችሁ ወፋችሁ ቁጭ አትሉም እዚህ ቆይ ምን አለ አማርኛ አይችልም አይሰማም አይኛው ማሰው እዚህ ዘመራልሽ እዚህ የለም ኤርትራ አለ አዛማ ግድ ይኖራል እዚህ ነው ያልኩሽ ቺኮን ጥብሳ ነው ይጥብሻል ጥብስ ትክክል ላ አርገ ዘጃሃ ጥብስ አይደል አይ እንደዛ አይደል ልጅ በላ አራራ ደግሞ ቻልሻታ አይ ያስፈራል ዱሽኔ እኮ ትመቹኛላችሁ አይ እዚህ ጠብቃተሽ እሺ ቻው አራዳ ይመች ወዲ ያስፈራ ወይ ጉድ እሺ ታጽል አምሃርኛ እሺ አብስኻ አግብርኒ ተትብለኒ መሐሸኒ زمن እንደብራት ዘሪ አቤት ብሩ ዘሪ እሞ كم يقطعنا قال لا دقي سكري فغري انه درف يذكرني نعم داك مش جزع عبركم يطلعن له انا دي خص عذبلكم انا سي اذا خبك صار على الزرباس كطلعني بها على الفلت ود هيله انا كزربا يطلعك مالك اي كون خبك صار على سبق ازنمسو الزربا مزراب كصلي انت سامع جلدني حمد يا اخي اكبرني لك واه اكبرني ده نورمال عندي اكبرني ده تبلنا حشنا انا ساعات ود هيلا كبزي كنا انا مسخان وما قوم تبلنا محشن نيرنا عايز كل سب كمان يمنع عقنن او سلازي بتحقق يتشجر بهم زود خيسك اخي ابي انا دو እሺ ናጽርስኪ ወይ ጉድ ሳይ ድኽነት ከሐቅ ዘረባ ተረዲኻ እንደ ንዓይ ከም ሕልበት ያልፊዓት ኣደይት ሙት ብለካሉ ንዓይ ተጻዊታት ለ ድኽነት ድዋ ኣደይት ሙት ተድርኽባን ይረፍረፍ ወአይምኩነፍ ኩላን ይርሶም አልክ እንታይ ካብስልከ ባዓታሩ ሶማታ ሰለስተ ሶምና ብገዛ ይጥቀሚትካ ሃብቲ አይጠቅምኒ ሰሊ ይጠቅምኒ እንታይ ቆይ እንዳይጠቅም ኣበይ ከረኺብና ዋይ አይጠቅምኒዩ برحوي إذا سلخا يا هيوت إذا زلكا فقر بجزخا إذا زلكا حولنت زي مسحفتي أي مرخب كاين نيركا سكت أبي مرخبنا أبي مفتينا تارسو معوي بنروح بدا أنا عباب الشو ما خند أكلكا بس ميلا خند أكلكا بس رانش خند أعرفكا أتا أبيتنا كو حنت رانش كواني داخل عادي تفلت لي رزو معركة حنت داخل عادي تفلتن يا ديتو مت يا قرافرينا خنم باقو تنفاسنا ملقنا دل ناس واي يا ديتو مت يا واي حنت معلتي يبلو يا اخامنا ارغاو يبلو اخادي مارو السان ودان يبلو وسك السان ودان يبلو يا اخ وانا دا يرعينني ماكينه اذا تردي خلخ بعد لا يرد فيت الى قلقل روسو محوي سمبره قدرهم كله خبعت الرعين ولا قالوا قديتو مت ولا قالوا حوي جن تخيل هذه واي أتابع فتينا يا واي تقولوا دي خايف تقولوا نزل جوع كمان كيلنا هذا لنا نجح ده تقول هذه نقولوا تقعد واحد أتا فكا مرة قداسي ترى سمحوي أديت ما عاد خان دل كان صحبي سمع أسكخ نقرك اغلق زائلات من اللي باوي عسرت من اللي خواني شميت اللامتي بخندوي دام بخندوي دعوة عسرت من اللي غزي لامتي برحوي بس ما بولد منفس قدوس الكابلي عيخا سكحت خاتم مرات خيت على اساس حق زربا كنسب برحوي حواي مت
ولا دا يمت طحنا يمت يات خلال خاقلي عديتم كم ما اساس تيزي دبلك عديتم ايش لكم هيوتناتكم برحوا حنان نأملخ تمسجد ترحبوا له اتا حق زرباتهم فاميلي ناتي تردي خان لخا غزابير كبن كله شواتهم رغوط يريبن مبر شوات تدولو ميرو اديتم كنت اللي ما اخلو ግን ሸዋቶም ሩጉጥ ይተረዲኻን ተአምላካ የካናውነልካ ኢንሻአላህ ተረዲኻን የካናውነልካ ንበረ አደይቶም ደይካል አይቃል ንታሮ ሰምሐዊ ኪያሮ አደይ ማሐወይ እንታይ ዲኻ በተመስገንኩ ያኻት ሽጉጥ አደለኻ انت تقريبك كله هانت نف فيك ديف يا اخي ديف فيلم يخدي ايش عاوز خاصك ديكو ما صوريلك مالت لاب كولج ونيرة بسنة خامو عشر زريعي تشرعت زريعي الدحرية خامالك أنا من 10 شمونت زريعي زور تانيكو تبها بقى نصهم ما تبها مالين عنا تسهيلاتنا بقينا الدحرية ما تمشي خلنا ما ينفع خير كوالي يا ما ينفع خيره كان ما ينفع انت مو كل ما يجيك نش كله سمعوا هوني تزقاتمه انا حماق مهراي ነው ልኩም ሁሉ ተንትፈልጥና አይ ማለት ካብቶም ተማሃሮሲ ተም ተስፋስ ግበረ ማብር ድራስ ሓደ ነይር ነፍሴ ከልዕደለ ዘይሆንኩሲ አና ቀዳማይ ስጋብ ሳልሳይ ዘጽ ነይር ወላተ ትምርቲ አት ማይ ነፍህም ስመጻና ግን አት ኸላይ ዓመት ፍላይ አና ኤክስፔክት ነይር ማለት ዳ ተማሃር ካለኻ ኢንኮምፕሊት ዝብል ከመጽ ኸለስ ካበይ መጽ ይዝብል ስለዝነበረ ንሰም ዝብሎ እንታይ ማለት ክልተ ኤፍሬም ሚካኤል ስለዝነበርኩም ሳብ ሬጅስትሬሽን ተጋጊና ያምዙ ነታ ሬጅስትሬሽን ግን ከአሪዋ ስለዘይደለዩ አጋጣሚ ያደይ ሞይታ ስለነበረ ናብ ሓዘን ምስከድኩ ትዕድል አይረኸብኩም ቅነጥ ይረኸብኩም ብዙሕ ከተዕም ስኮነ ሃውኔው ከምቲ ያብ ነሽነሽ ዝበልና ተደገምና ይታትሩ ይብሉ ትዕድል አይረኸብኩም ወላ ብገንዘባት ሒዘስ አይፈቀድለይ ማለት ሸውት ዝነበረ አና ክረኽቦ ስለዘይካልኩ ቲ ሲቪል ኢንጂነሪንግ አና ኤሌክትሪካል ይደል ነረ ግን አይረኸብኩም كاوت خلای عمت گریفه واسه ኢትዮጵያ مسكر خا هابتم መጀመሪያ ጊዜ ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ስኮላርሺፕ ዝረኸቡ መበል ካልኣይ ኮይኑ ዝጻፋኒ ወላ ተማሪ አበይ በከመይ ያጋረከ ያት ወደላት መጀመሪያ በመይ አይነት መጻናሉ ጊዜ ኣብ ተኻለይት መኪና ይመጽያኒ ንመይ አይኒ ካብሽ መልባ ታሪክና ማለት እጅግ ጥሩ ዝነበርናሉ ጊዜ መጀመሪያ 78 ዝሆኑ ተማሪ ዩኒቨርሲቲ ማይነፍ እንደነበሩ ኢንትራንስ ሳይኮሜትሪ ቴስት ነይሩ ማለት እጂ ካብ ኬንያ ዝመጸ መምህር ስለዝነበረ ንካናዳ ስኮላርሺፕ ወሃቡን ከሎ እጂ ዶክተር መሪሕ ዝበሃል ኣሎ ወዲ ጸረና አካባቢ ንሱ ቀዳማይ ወጪቆም ከሎ አና ለድሕሪ ነይረ እቲ ሁሉ ጋጢምና 78 ካብቶም 150 ሰብ ክንሓልፍ ከለና መቸም ከም ዝጽል እንዳወሰለኩም ተም ተጋሩምበር አና ወያኔ ፍሩም እንቲያ እንጂ ኣብ ትስዑ ዝነበረ ዕድል ዘጋጠመናሲ እቲ ወረቃቅትና መስወሰድዎ ነቶም በዓል መቀለ ዩኒቨርሲቲ በዓል አክሱም ዩኒቨርሲቲ ዝነበሩ ቤተሰቦም እትዮም ንዓና ግን ግዜ ተጽበየኹም ኢሎም አጋጣሚ ንዓና ዝተጠቀምናሉ ሜላ ወላ ዶክተር መሪሕ ስለዘይወጽ ኣብ ዝምበር ምተዛረብ ነይር ግን አይወጽን ሚዲያ ወጽልኩም እጂ እንታይ ዝብል ማለት እዩ ምስ ረኸብናት ስኮላርሺፕ ሕራይ ተባሂሉ ዌልካም ኢሎምና ገለመለ ኢሜል ከሃበና ምንታይ ንረኸበካ ስለዝበልናዮ ኢሜል ይብና ነይሩ ህጂ በኬንያ ስለዝወደልና ንዓና እታ ኤርፖርት ግን በኢትዮጵያ ከገብረልና ኢሉ ኣብ ውሽጢ 6 ወርሒ ምስተወደ እحنا ሆም እንዳተጸበና ኸልና ብስምና ግን ኣብ ዝነበሩ ተጋር ሕዋትና ይምከይደም እንኳ አኸርኩም ቃ ተማሃርኩም ግን ግብሪ ኮነት ነይራ ህጂ ኣነ ዋላ ዶክተር መሪሕ ሽዑ እንታይ ኢሉ ማለት ኣብ ዓድና ዘይከበርናሲ ወያነ ከምዚ ገይሮም ኢልና ኢልና ሆኖም ቁጣ አይደን አይንኸል ስለምታይ ኣብ ዓድኻ በገዛ ዓድኻ ኮታ ታዘርኸብካ ያነጥቢ بجنزب دخلوا خاص سلز بلا مجرشا قريتنا يا مالك السودان كينا اسكي حطت فيديو نايديكو فيديو كم زريكم يزمسل حسامتها لكم ابز فيديو زي حساق مبوطاكم انت ناقرصهم ناصر اسكا اذا ما نبلعيه مصدانا يصبح اي بلعني كلها قلبتيها كب معس داحان قلبتيها خبلو مقلبتيها اوه وين كلها قلبتيها انتم عبلا سلف عبلا خلايت سلف عبلا
انت حنت اقرا حفا بلا تخلق كت ما زي تبلي انا بركي ጭንጭራ እስከ ሰረፋ ይብላን ጭንጭራ እስከ ይዱ ጭንጭራ ትባሃል አይራኹን ኣነ ጭንጭራ ትባሃል አይራኹ ዋ አይራኹ ዓይንኹም ባር ከምዚ ክገርክ የነርክ ግብ ደይልኩ ገደለ ተዛዓለ ፈረሰኛ አታ ፈረሰኛ አይራኹ ወይራኹ ሞ ፈረሰኛ ሲ እንዳጋለ በይና ዝንዳስ ቋብል ብሉ ኸይዱ በዚህ ፍልስጥራነ ነጥዩ መጽሐፍ ደገወሲ ዋይ መንፈርፈር ቆርበት አንተ ቆርበት ዳ ሀምሳ ገርካ ፊልም ቀሪው እሺ ጉድ ዳዓለ ያ ንስኻስባ ዝዘበጀ ብዘገደ ባይሰ بس وي انا صغاتي انا ودي حرام ولا حصا يقول ما افتح بيلك علي وي تملس كان طلع كده قال لا تملس كله مش اللي عركت كبر بريزنت كبر بريزنت لا لك شو ده تملس كله خلاص قال كبر بريزنت انا صح صح حدا ما صح حدا بلا نرجع ترديو ما حدا فحم بلا يدي هلا من ده يقبل ما حدا قاعد يستمر كان سعرك السويدي ما عايز شفتافي يا بعض سنه قال انت ارجع في حساب لك علي انت دنقرو مكو نعمو كبر برزنتي اني الكام بسمع ጎጆ እሺ ናጥስኪ አውዝኻ ሓንቲ ቪድዮ ላሪና ያልመለስ ብመልሐስኻ ተጥፈካ መልሐስኻ መልሐስና ህይወት አለ መልሐስና ሞት አለ ክልተ ነገር አለ ኣብ ቃል ማለት እንጂ እቲ ተውጾ ቃላትካ ነትሰብ እንታይ ይዝጎዱ ዘድም ዲኻ ትዛረብ ዘለኻ ዝጎድ ዲኻ ትዛረብ ዘለኻ ወይስ ድሕጉሶ ዋላ ንዓኻ ኮሽዑ በት ዝሃብካዮ ቃል كستيتري تسمع وش تقول قدي خير خانت لقيتي عند حزاي زنبر تخاجن أب كله أبدكها تعمق قال كتزرع لك حدا جزء توت قال نورمال كوين يسمعك يزرع تبغى يزرع ما يزرع بس الزرع خالو متن كفتي قال زوج أخيد ماني كم إلو تقول عخ خيد خيلي ويتع خال قول عتريزي كونس عبون أتصنف تبلا تخين كصنف تبل أبرصه كل جزيلة أبدأ جوات إيون confidence يبلون أب كل سنة في دولة يدمصله أنت نفع تلك نفع زي كون خلا برتعي تسمع تياك هب قالك أخذت أزلخ عند بتك أخذ الجزية أخذت قوات أزرع لك هاي بالقالك توت أنا جرسي تعمق خونا له لزب خونا له هذا حدا جزية كسمع دست لك قال له تمسيتك هذا حدا جزية خلنا ناخذ سمع زتصلق قال له ايوا اجي وافاميل خدي اب كبابي خدي اب ترانسبورت كيد كله خدي اب كل توص قالسي حليخه عندبتكاس كتحل لك تقال توصو نغرسي حليخه كتوص لك كم زرخبك يكون قال تدربي طعم كلك ازي عبي قال ساعه عبي بتي عبي بتخا غداي كلتي نغر الله قال كتبل كلخس انت قال كعينت እስኪ ኩራት አዘውቲ ናይዞም አህዋትና ቪዲዮ ከም ዝሪኹም ይመስል ሓሳብ ታሊኩም ሓሳብኩም ቦታ ኮሜንት እናገለጽኩም አውዝ ኻስከነ መጨረሻ ቪዲዮና ኮን አውዝ ዘሎ ቪዲዮ ስከሪና እንመለስ ኩራት አዘውቲ ኣብ ሃገረ ጀርመን ኣብ መስመር ጽርግያ A45 ናይ ኤርትራዊት ምዃኑ ዝተኣመነሉ ዝተቆርጸ የእዳው ድሕሪ ምርካቡ መርመራ ከገበር ድሕሪ ምጽናሕ ሕጂ ወፂኡ ኣብ ዘሎ ሓድሽ ሓበሬታ እታ ጓል ንስተይቲ ጓል 32 ዓመት ኤርትራዊት ስደተኛ ከም ዝኾነትን ወዲ 3 ወርሒ ቆልዓ ከም ጸንሓን እቲ ቆልዓ ከዓ ኣብ ልዕሊኡ ዝኾነ መጉዳእቲ ከይወረደ ኣብ ኣፍ ደገ ሓደ ቤተ ክርስቲያን ከም ዝተረኽበ ተገሊጹሎ ካብቲ መልክ ወፅእ ካብ ጸንሐ ዜናታት ኣብ ማዕከና ዜና ጀርመን استقرص يداو اب منገድ ተረኺቡ ዝብል ኮይኑ እቲ استقرص يداو ናይ 10 መርመራ ኣብ ዝተገብረሉ ድማ ናይ ሓንቲ ኣብ ማዕወብ ስደተኛታት ጽንሐት ኤርትራዊት ምዃኑ ተፈሊጢ ጸኒሑ ብዛዕባታ ኤርትራዊት ጓል ንስተይቲ መርመራ ከገበር ድሕሪ ምጽናሕ ድማ ፖሊስ ክሳብ ሕጂ በጽሒዋ ኣብ ዘሎ ሓበሬታ ጓል 32 ዓመት ኣደ 3 ወርሒ ዘለዎ ቆልዓ ከም ዝኾነትን ኣቦን ዝበሃል ከባቢ ዝርከብ ማዓስከር ስደተኛታት ድማ ክትነብር ከም ጸንሐት ተሓቢሩላ ፖሊስ ዝተቆርጸ የዳዋ ኣብ መንገድ
ዓዲ ድሕሪ ምርካቡ ብመንገዲ ዓሸራ እትነብረሉ ዝነበረት ቦታ ከምኡ ድማ መን ምዃና ድሕሪ ምርግጋጹ ምርመራ ክገበር ዝጀመረ ኮይኑ ኣብ ዋልድ ሶም ዝበሃል ዓዲ ዝርከብ ቤተክርስትያን ድማ ኣብ ኣፍ ደገ ቤተክርስትያን ቆልዓ ተገዲፉ ከምዚ ተረኽበ ድሕሪ መግላጾም ፖሊስ ነቲ ምርመራ ሓቢሮም ኣተሓሒዞም ክምርምርዎ ድሕሪ ምጽናሕ እቲ ቆልዓ ናይታ ጓል 32 ዓመት ኤርትራዊት ከም ዝኾነን ኣብቲ ማዓስከር ስደተኛታት ከዓ ምስ ኣዲኡ ከም ዝነበረ ተገሊጹ ዘሎ እቲ ዕሸል ኣብዚ እዋን ናብ መንግስታውያን ኣለይቲ ተወሲዱ ዘሎ ኮይኑ ፖሊስ ከዓ ሕጂ ኣቦ ናይቲ ቆልዓ ኣብ ምንዳይ ከም ዝርከብ ተገሊጹ ዘሎ ፖሊስ ነዚ ጉዳይ ብዓይኒ ገበን ርእዩ ይምርምሮ ዘሎ ኮይኑ ኣቦ ናይዛ ቆልዓ ወይ በዓል ቤት ናይዛ ጓል 32 ዓመት ኤርትራዊት ኣበይ ከም ዘሎ ንምፍላጥ ድማ ልዑል ጻዕሪ ይገብር እዩ ዘሎ ድሮውን ፖሊስ ኣብ መላእ ጀርመን ብፍላይ ድማ ኣብ ከባቢ እቲ እሳት ነብረሉ ዝነበረት ኣቦን ዝርከብ ማዓስከር ስደተኛታት ዝነብሮ ውልቀ ሰባት ብዛዕባ ዝኾነ ይኹን ርዮሞ ክኾነ ዝኽእሉ ንፖሊስ ሓበሬታ ክህብዩ ጻውዒት ኣቕሪቡ ዝርከብ ብፍላይ ድማ ኣብታ ቦን እትበሃል ከተማ ዝርከብ ማዓስከር ስደተኛታት ምስኣ ክነብሩ ዝጸንሑ ኤርትራውያን ወይ ኣብታ ከተማ ዝነብሩ ኤርትራውያን ብዛዕባ ርዮሞ ክኾኑ ዝኽእሉ ወይ ዘፈልጥዎ ነገር እንድሕራሎ ሓበሬታ ንፖሊስ ክህቡ ጻውዒት ቀሪቡሎ ፖሊስ ክሳብ ሕጂ ኣብ ዝገብሮ ዘሎ ምርመራታት ብጀካት ዝተወራረጸ የእዳው ካለ ከፈሬሰኣ ክረኽቦ ዘይከኣለ ዘሎ ኮይኑ ብኸመይ ካብቲ ክትነብረሉ ጸንሐት ኣቦን ዝርከብ ማዓስከር ስደተኛታት ካብኡ ርሑቕ ዝኾነ መስመር ጽርግያ የእዳዋ ተቖሪጹ ተረኺቡውን ሕንቅሊተይ ኮይኑ ሓያል ምርመራ ይግበረሉ ምህላዊዩ ተፈሊጡ ዝርከብ እዚ ኣሰንባዲ ፍጻመ ካብ ሰንበት ናብ ሶኒ ኣብ ዘውግሕ ለይቲ ከም ዘጋጠመ ተገሊጹ ዘሎ ኮይኑ ሰዓት 3 ናይ ለይቲ ማለት ናብ ሶኒ ኣብ ዘውግሕ ለይቲ በቲ ጽርግያ እትዝውር ዝነበረት ሰበይትያ ዘይንቡር ነገር ድሕሪ ምርኣያ ንፖሊስ ሓቢራ እቲ ዝተቖርጸ የእዳው ክርከብ ዝተኻለ ሽዑ ድሕሪ ዝተገብረ ናይ ኣሰር እስኪ ያውት እቲ ቪዲዮ ከም ትዝሪኹም ዝመስል ሓሳብ ታሊኩም ኣብዚ ቪዲዮ እዚ ሓሳብኩም ኣብ ቦታ ኮሜንት እናገለጽኩም ናይ ሎማንተ ቪዲዮ ናዝዮም ይመስሉ ነይሮም ኣብ ወጻኢ ቪዲዮ ተመሊሰ ክሳብ ዝመጽእ ነዚ ቻናል እዚ ኩልኩም ሰብስክራይብ ጋር ከይትርስዑ ኩረታ ዝብቲ